ما شاء الله حسين. الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله. أشهد أن لا إله إلا الله. ما شاء الله فقرة من قال المدرسة. أشهد أن لا إله إلا الله. ما شاء الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. ما شاء الله. حي على الصلاة. حي على الفلاح. ما شاء الله. حي على الفلاح. ما شاء الله. الله أكبر الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. ما شاء الله جزاك الله فقر بنগাল মাদ্রাসা আকিদার আশরার ব্রাহ্মণবাড়িয়া এশার নামাজের আযান হচ্ছে। মাশাআল্লাহ।